من يهد الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم ثم صل عليه رب اشرح لي صدري ويسر لي أمري عقدة من لساني يفقه قولي واجعل لي وزيرا من أهلي اللهم انفعنا بما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه بسم الله الرحمن الرحيم وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ اور نماز قائم کرو اور زکوٰۃ ادا کرو وَأَقْرِضُوا اللَّهَ قَرْضًا حَسَنًا اور اللہ تعالیٰ کو قرض حسنا دو یعنی اس کی راہ میں اپنا مال خرچ کرو وما تقدموا لانفسکم من خیر اور جو بھی تم کوئی نیکی آگے بھیجو تجدوه عند اللہ اسے اللہ کے پاس موجود پاؤ گے ہوا خیر و اعظم اجرا وہ بہتر ہے اور بڑا بڑی عظیم ہے اجر کے لحاظ سے واستغفر اللہ اور اللہ سے استغفار کرو اپنے گناہوں کی معافی مانگو ان اللہ غفور رحیم بے شک اللہ تعالی بہت بخشنے والا مہربان ہے
قرآن مجید فرقان حمید دے 29ویں پارے سورہ مزمل دے آخری الفاظ اور آخری آیت کریمہ دا کچھ حصہ ترجمہ تلاوت کیتا گیا ہے. ان الفاظ و برکات اندر اللہ تعالی نے اہل ایمان نو باقاعدگی اور پابندی نال نمازاں ادا کرن دا وقت اتے صحیح سنت اور اسلامی طریقے دے مطابق نمازاں پڑھن دا حکم فرمائے، اور اپنے مال دی پوری زکات ادا کرن دا پابند فرمایا، اور زکات دے نال نال نفلی صدقات و خیرات اور اللہ دے رستے اندر غربا مساکین اور محتاجاں تے اپنا مال خرچ کرن دا حکم فرمایا، اور اس نفلی صدقے اور خیرات نو اللہ سبحانہ و تعالی نے اپنے ذمے قرض قرار دیتا ہے. جس طرح مقروض قرض دین والے دے قرض دی واپسی دا پابند ہوندا ہے، اس طرح اللہ فرماندا ہے کہ جڑا میرے رستے اندر نفلی صدقہ اور خیرات کرے گا، غربا مساکین محتاجاں تنگ دستاں اور دینی اداریاں دی خدمت کرے گا، اپنا مال اللہ دے راہ وچ خرچ کرے گا، اللہ تعالی اس بندے دے اس قرض دی واپسی دا پابند ہوئے گا. نہ صرف کہ اونا مال اللہ واپس کرے گا، بلکہ قرآن مجید دیاں دوسریاں آیات تو واضح ہوندا ہے کہ اللہ تعالی کئی گنا بڑھا کے واپس کرے گا. اور پھر اللہ نے فرمایا اس آیت طیبہ اندر کہ تسی جیڑی بھی نیکی کرو، جو بھی اچھا کام اپنی آخرت واسطے کرو گے، اللہ دے ہاں او دا اجر ثواب نتیجہ صلہ اور جزا موجود پاؤ گے. اللہ کسے شخص دی بھی کسے نیکی نو ضائع نہیں کرے گا، بیکار نہیں کرے گا، فضول نہیں جان دے گا، اللہ بہت زیادہ اجر دے گا. اور آخری بات جو ارشاد فرمائی وہ ہے کہ واستغفر اللہ، اللہ دے کولوں اپنے گناہاں دی بخشش طلب کردے رہو، استغفار کردے رہو. موجودہ حالات اندر اس امر دی اشد ضرورت ہے کہ ہر مسلمان اپنے عقیدے اور عمل دی اصلاح دے نال، فرائض دی پابندی دے نال نال اللہ تعالیٰ کولوں استغفار کرے، بخشش طلب کرے، اپنے گناہاں دی معافی دا سوال کرے. رسول پاک امام الانبیاء جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے کہ وہ بندہ بڑا خوش نصیب ہے، او دے واسطے بڑی بشارت ہے، بڑی خوشخبری ہے. لمن وجد فی صحیفتہ استغفارا کثیرا، جو قیامت والے دن اپنے نامہ اعمال اندر دیکھے گا کہ او دے نامہ اعمال اندر استغفار بہت زیادہ ہوئے گا، اللہ کو معافی منگن دے اذکار اور توبہ استغفار دے وظائف بہت زیادہ ہون گے. رسول پاک نے فرمایا او دے واسطے بشارت ہے، خوشخبری ہے، اور او دے واسطے جنت ہے. اور ایک حدیث پاک اندر فرمایا کہ جو شخص اپنے غم مصیبت پریشانی اور صدمے تو نجات چاہندا ہے اور ہر تنگی تکلیف اور پریشانی تو اپنے آپ نو بچانا چاہندا ہے اور بے حساب اللہ تعالیٰ دا رزق حاصل کرنا چاہندا ہے، اونوں کثرت نال بہت زیادہ استغفار کرنا چاہیے. ساڈے جو حالات، جو معاملات نے، جو ملکی وسائل نے، جو وبا دی نوعیت اور کافیت ہے، اور جو ایک خوف و ہراس دا من، یہ دے اندر اشد ضرورت ہے کہ زیادہ تو زیادہ استغفار کیتا جائے، اللہ کو اپنے گناہاں دی بخشش، معافی اور مغفرت سوال کیتا جائے. رسول پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم واتوب الیہ، کثرت نال پڑھیا جائے.
یہ ایسا وظیفہ ہے، ایسی دعا ہے، ایسے کلمات اور ایسا وظیفہ ہے کہ یہ دے اندر اللہ دی توحید بھی ہے، لا الہ الا اللہ، جہدے بارے رسول پاک نے فرمایا افضل الذکر لا الہ الا اللہ، اللہ دے ذکر چوں سب تو بڑا ذکر، افضل ذکر، اعلیٰ ذکر وہ لا الہ الا اللہ ہے. پھر یہ دے اندر اللہ دا اسم اعظم ہے، الحی القیوم، ہمیشہ زندہ رہنے والا اللہ ہے، ہمیشہ قائم رہنے والا اللہ ہے، ساری دنیا نو قائم کرنے والا اللہ ہے، حی القیوم، یہ اسم اعظم ہے. یہ دے بارے پاک دا فرمان ہے کہ جو اسم اعظم دے ذریعے اللہ کو سوال کرے، دعا کرے، اللہ او دی دعا قبول فرماندا ہے. استغفر اللہ الذی لا الہ الا هو الحی القیوم اندر اسم اعظم بھی ہے، استغفار بھی ہے، اللہ کو بخشش دا سوال بھی ہے، واتوب الیہ، اور توبہ بھی ہے. توبہ اور استغفار اندر فرق یہ ہے کہ استغفار دا معنی ہے پچھلے گناہاں دی معافی طلب کرنا، اور توبہ دا معنی ہے واپس پلٹ آنا، لوٹ آنا، آئندہ واسطے اپنے آپ نو گناہاں تو محفوظ فرما لینا. تو بہرحال اس آیت طیبہ اندر اللہ تعالیٰ نے ایک کچھ کم کرن دا حکم فرمایا، اور آخر تے فرمایا ان اللہ غفور رحیم، اللہ بہت ہی بخشنے والا ہے، از حد مہربان ہے. اللہ تعالیٰ ساڈے حالات رحمت فرمائے، فضل فرمائے، کرم فرمائے، مہربانی فرمائے، اللہ ساڈے تے راضی ہو جائے. اللہ پوری امت مسلمہ، پورے پاکستان اور پوری انسانیت نو اس مصیبت، پریشانی، وبا، تکلیف اور بیماری تو محفوظ و معمون فرمائے اور نجات عطا فرمائے. آمین. وآخر دعوانا الحمدللہ رب العالمین.